چا، چا۔ مریسی، مریسی، مریسی۔ اوئے شو، بچ ڳیا۔ قسمت توں ساݙے یوٹیوب چینل سرائیکی ولاگ، اللہ دے کرم تے فضل کرم دا ولاگ شروع۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی، ساݙے چینل کوں مار گھنو سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ اڄ ݙیہدے پئے ݙاڑھی ماڑھی تاں مُنی کھڑی ہے، ویور اڄ خمیس دی مطلب رات ہی، خمیس دا مطلب ݙینہہ ہے۔ تے فجر کوں جمعہ تے رش دکان تے ہوسی، تے اس واسطے اساں آکھے ونڄوں وال مال بݨاؤں، ݙاڑھی ماڑھی بݨواؤں تے بس مصروفیات ہی ٻہوں ساری اڄ۔ تہاݙے او شیئر کرݨا سانگے میکوں ہݨ ٹائم ملے ولاگ بݨاوݨ دا، میں بݨیندا پیاں اتھوں کولوں ولاگ، گھر کولوں اڄ سٹارٹ کرݨا پیاں۔ اے ݙیکھو ٻال ویور کھیݙدے ٻیٹھن۔ حال لو چھوہرو۔ ہاں، چکراں تے ٻیٹھے وے۔ کھیݙدے تاں ٻیٹھے وے۔ کھیݙدے چکراں تے ٻیٹھے۔ اے کیشے اتے ٹنگی ٻیٹھے وے؟ گھوڑے ٹنگی ٻیٹھے وے۔ اے میݙے۔ اے تیݙے ہن؟ ہاں۔ توں کیندا پتر ہے؟ ہیں وے، توں کیندا پتر ہے؟ ستار دا۔ ستار دا پتر ہے۔ توں ہے کیندا پتر ہے؟ میں مجید دا۔ ہاں، مجید دا۔ توں؟ میں مجید دا۔ اچھا، توں ہی مجید دا ہے۔ تے ناں کون ہے جنید؟ جنید ہے تیرا ناں؟ جنید ہے؟ جنید ہے؟ اڄ چکراں تے ٻیٹھے ہو چھوہرو؟ گھوڑے اتھاں ٹنگے نے ٻیٹھے۔ اچھا، گھوڑے ٹنگے تے ٻیٹھے وے۔ اے ویور کھیݙدے کھڑن ٻال ٻچے۔ ݙٹھے نے۔ میں نکا جیہاں سین گھناں چا، ولاگ ایݙا لمبا نہ بݨا سڳدا۔ مطلب ڳالھ ہے، سپورٹ نہ ݙیندے پئے، انشاءاللہ۔ اے ݙٹھے نے میرا بھرا بت تکیندے ٻیٹھو۔ اے چکراں تے ٻیٹھے، آ ڳالھیں کریندا ٻیٹھے وے۔ تہاݙا بچپن چنڳا گزردا پئے ویور، ساݙا بچپن ایویں ہئی نا ٹیٹ ہے، اساں ایہو جیہے گھوڑے کھیݙدے ہاسے۔ ݙٹھے نے نا۔ ہائے، ہائے، ݙٹھے نے، رڑدا زیادہ ہل ویندے ویور۔ اے ݙیکھو۔ پھڑ، پھڑ، پھڑ۔ پھڑ۔ پھڑ ونڄو۔ اچھا، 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 اچھا۔ مریسی، مریسی، مریسی۔ اوئے شو، بچ ڳیا۔ اے چکراں تے ٻیٹھے چھوہرو۔ کھڑ ݙکھا۔ کیا کریندا ٻیٹھے جنید؟ جنید میرا بھائی کیا کر رہا ہے؟ بیری نپی ٻیٹھے۔ توں چکراں تے کھڑے۔ ہیں؟ اے گھوڑے ہوندن؟ ہیں؟ اے گھوڑے ہن؟ ہاں۔ اچھا، گھوڑے نپیندا ٻیٹھے۔ ٻیا ݙاند بھڄدا ویندے۔ ویور امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳے۔ اوئے، توں کیوں روندا کھڑے؟ توں کیوں روندا کھڑے؟ ہیں؟ رو ہاں قطرہ۔ قطرہ رو۔ رو تاں سہی۔ رو تاں سہی۔ بمبیری دی فوٹو بݨاؤں۔ ہاں، ویڈیو بݨدی پئی ہے۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳا چینل نال سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر دینا۔ ݙسنا اڄ دا ولاگ کیاں لڳدا، تو بعد ملسوں نویں ولاگ نال۔ اللہ حافظ۔ میں دکان تے وی ویندا پیاں۔